ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، قەدىرلىك دوستلار. ئانىلار ئۇلۇغ، ئانىلار مۇقەددەس. ئۇلارنىڭ تۆھپىسى پەرزەنتلەرنى بېجىرىم بېقىش ۋە ياراملىق تەربىيەلەشتىن سىرت، ئائىلە بەختىنى قوغداش ۋە قەدىرلەشتىن ئىبارەت. بىز بۈگۈن ئانىلار بايرىمى مۇناسىۋىتى بىلەن ئىشلەنگەن ئالاھىدە سۆھبىتىمىزدە سەككىز پەرزەنتنى بېقىپ قاتارغا قوشقان، ئۇلارنى ياراملىق ۋە سۈپەتلىك تەربىيەلىگەن خوتەندىن كەلگەن بىر تۆھپىكار ئانىنى تونۇشتۇرىمىز. مەن ئالدى بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىزگە تەكلىپ قىلىنغان تۆردىكى ئەزىز مېھمانلارنى تونۇشتۇرۇپ ئۆتەي. خوتەن ۋىلايەتلىك دارىلمۇئەللىمىن مەكتىۋىنىڭ پېنسىيونېرى، پېشقەدەم ئوقۇتقۇچى گۈلۈمخان قادىر. قاراقاش ناھىيەلىك 5-ئوتتۇرا مەكتەپنىڭ مۇدىرى، ئالىي دەرىجىلىك ئوقۇتقۇچى قەدىردىن مەخسۇت. قاراقاش ناھىيەلىك 1-ئوتتۇرا مەكتەپنىڭ ئوقۇتقۇچىسى روشەنگۈل جاپپار. ئانا بولغان ئادەم ناھايىتى چاققان بولمىسا بالا تەربىيەلەشتە. ئانا شۇنداق سۆيەلمىلىك قىلغاندىكىنلا بالا ئۆينىڭ ئىچىدە تاشلىنىدىغان گەپكەن. ئەنە بىز ئۇيغۇرلاردا «ئات ئاتىدىن، ئادەم ئانىدىن» دەيدىغان ماقال تەمسىل بار. ئانام مۇشۇ ماقال تەمسىلنىڭ بىر تىپىك شاھىدى. مەن 19 يېشىمدا كېتىپتىمىكەن ئائىلىگە، 50 ياشقا كىردىم مەن، 31 يىل بوپتۇ كېلىن بولغىلى. ئانامنى بەك ياخشى كۆرىمەن، ئۆز ئانامغا ئوخشاش. گۈلۈمخان ھەدەم، ئەمدى سىز ئەينى ۋاقىتتا مەخسۇت قۇربان ئاكىمىز بىلەن، يەنى ئۆزىڭىزنىڭ ئوقۇتقۇچىسى بىلەن توي قىلىپ، مۇشۇ ئائىلىنى قۇرۇپسىلەر. سەككىز پەرزەنتلىك بوپسىلەر. ئەمدى مۇشۇ مەخسۇتكام بىلەن قاچان توي قىلغان؟ 63-يىلى. مەخسۇتكام سىزنىڭ ئوقۇتقۇچىڭىز، ھە، شۇنداقمۇ؟ شۇنداق. قايسى مەكتەپتە ئوقۇتقۇچى ئىدى شۇ ۋاقتىدا؟ خوتەن ۋىلايەت دارىلمۇئەللىمىن مەكتىپىنىڭ ئوقۇتقۇچىسى. سىزگە قانچە يىل دەرس بەرگەن؟ 2 يىل. سىلەر توي قىلغاندىن كېيىن بۇ سەككىز پەرزەنتنى تەربىيەلەش جەريانىدا قانداق جاپا مۇشەققەتلەر بولدى؟ مەن خوتەن دارىلمۇئەللىمىن مەكتىپىنىڭكى ئوقۇغۇچىسى. مەن شۇ مەكتەپتە ئوقۇپ تۇرغان چېغىمدا مۇئەللىم ئوقۇش پۈتتۈرۈپ كەپتىكەن. بىزگە سىنىپ مۇدىرى قىلدى. مېنى ئوقۇتتى، تەربىيەلىدى. شۇنىڭ بىلەن ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن بىز توي قىلدۇق. توي قىلغاندىن كېيىن تۆت بالا بولاپ بولغاندىن كېيىن مۇئەللىمنىڭكى داداكام ئۆلۈپ كەتتى. ئانىكام بەش بالا بىلەن ناھايىتى كىچىك ئۇكىلىرى. بالىمۇ چوڭ مۇشۇ بولغاندىكىن ئاشۇنداق قاپ قالدى. مۇشۇنداق شارائىتتا خوتەن شەھىرىنى تاشلاپ، مەخسۇت قۇربان قاراقاش ناھىيە كۇيا يېزىسى. مۇشۇ بىر يېزىدىن ئەمدى ئەشەگە يۆتكىلىپ باردۇق. كۇيا يېزىلىق ئوتتۇرا مەكتەپ دەيمىز ئەمدى. ئەشەدە ئىشلىدۇق. بىز كەلگەن ۋاقتىدا مەدەنىيەت ئىنقىلابى بولاپ، مەكتەپمۇ ۋەيران بولاپ كەتكەن. توغرا. دارىلمۇئەللىمىن مەكتىپى. 82-يىلى بۇ ئەسلىگە كەلدى. ئەسلىگە كەلگەندە خوتەن ۋىلايىتىدىن ئاشۇ مەكتەپتە ئىشلىگەن بۇرۇنقى پېشقەدەم غوللۇق ئوقۇتقۇچىلارنى قايتۇرۇپ ئەكەلدى. مىشەگە كەلگەندىن كېيىنلا مەن سىياسەت دەرسىگە بەلگىلەندىم، بۇرۇن ئەدەبىيات دەرسى ئۆتتۈم. گەرچە مەن تۆھپىكار بولغىنىم بىلەن، تۆھپىكارنىڭ بىرىنچىسى مېنىڭ ئۇستازىم، مۇئەللىمىم ئاشۇ مەخسۇت قۇربان. سىياسەت دەرس بېرىڭ دېگەندىن كېيىن دەرھال بۇ شىنجاڭ داشۆنىڭكى ماركسىزم كافېدراسىغا چىقارتتى مېنى. ئوقۇتتى ئەدە. ئۇنىڭ كەينىدىن ئۇلاپلا قەشقەر سپەنشايەندە 2 يىل ئوقۇتتى يەنە. بۇنىڭ دېمەكچى بولغىنى، ئوقۇغۇچىلارغا بىر ئىستاكان سۇ بېرىش ئۈچۈن ئوقۇتقۇچى دېگەننىڭ مول بىلىم بولۇشى كېرەك. سەن بىلىم يەڭگۈشلىمىسەڭ بولمايدۇ دېدى. شۇ ۋاقىتتا بالىمىز ئالتىگە بارغان. ئاشۇ ئالتە بالىنى ئۆزى ئەپ قېلىپ، مېنى ئارقا-ئارقىدىن 4 يىل مۇشۇنداق سىياسەت دەرسىنى ئوقۇتتى بۇ ئادەم. مەندىن بەكرەك مېنىڭ يولدىشىم بەك جاپا تارتتى. ئاشۇ مەكتەپتىكىلەر دەپتۇ، بۇ گۈلۈمخاننى قايتا-قايتا مۇشۇنداق ئوقۇتۇپ، سىز جاپا تارتتىڭىز دېگەن سۆزلەر خېلى مەكتەپتە بولدى ئەمدى. شۇنداقتىمۇ ئەمدى ماڭا ئاشۇنداق بىردىنبىر بالىلارنى تەربىيەلەش، خىزمەت، ئۆگىنىش، بىلىم جەھەتتە بىردىنبىر كۈچ قوشقان ئادەم ئاشۇ ئولتۇرغان مەخسۇت قۇربان. ئەمدى خوتەنگە كەلگەندىن كېيىن بىز يەنە مەن قايتا يەنە ئىككىنى تۇغدۇم. بالا سەككىز بولدى. بالىلىرىمىزنىڭ ئالدى خىزمەتكە چىقتى. قالغان يەتتە بالا ئوقۇپ تۇرۇپتۇ. بۇ بالىلار ئاشۇ ئارقا-ئارقىدىن ئەمدى ئۇلىشىپ ماڭدى. بۇ جەرياندا ئىقتىسادىي جەھەتتە قاتتىق بېسىمغا ئۇچرىدۇق. مەن ئەمدى ئايال كىشى بولغاچقا يېلىندىم. مۇئەللىم، بىز مۇنداق جاپا تارتقۇچە، بالىلىرىدىن بىرەر ئىككىسىنى سىپەندە ئوقۇتايلى دېسەم، بۇ ئادەم ئۇنىمىدى. مەيلى، بالىنىڭ قورسىقىدا داشۆگىدە ئوقۇتۇپ، بىلىم سالمىساق بولمايدۇ، دەپ ماڭا قاتتىق تەربىيە قىلدى بۇ ئادەم. شۇڭا بالىنى ئانداق قايتا قايتا ھەممىسى دېگۈدەك ئاشۇنداق ئالىي مەكتەپلەردە ئوقۇتتۇق. بۇ جەھەتتە ئەمدى مېنىڭكى ئەڭ جاپا تارتقان بىر ۋاقىت مەسىلىسى. سەككىز بالىنى تەربىيەلەش، بېقىش، ئۆستۈرۈش، يەنە بىر تەرەپتىن خىزمەت، يەنە بىر تەرەپتىن ئايال كىشى دېگەننىڭ ئۆيدە كۆزگە كۆرۈنمەيدىغان نۇرغۇن ئىشلىرى بار. ئۇنى قىلمىساق تېخى تۇرغان مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئەمدى مەن بىرىنچىدىن ۋاقىتنى چىڭ تۇتتۇم. ئەتىگەندە بالىلارغا تاماق ئېتىپ بەرمىسەم ئۇنىمايتتى. ئانا بولغان ئادەم ناھايىتى چاققان بولمىسا بالا تەربىيەلەشتە. ئانا شۇنداق سۆرەلمىلىك قىلغاندىكىنلا بالا ئۆينىڭ ئىچىدە تاشلىنىدىغان گەپكەن. بىزنىڭكى ئاشۇنداق تىرىشچانلىقىمىز، ئاشۇنداق ئىشلارغا قاراپ، بالىمۇ ئاشۇنداق چوڭىيىدىكەن. بالىنىڭ ھەممىسى ئۆز كۈچىگە تاياندى ئوقۇش جەھەتتە. ئالىي مەكتەپكە چىققاندىن كېيىن بالىلار قانداق قىلدى؟ ياخشى ئوقۇپ مەكتەپتە. تاماق پۇلىنى ئاشۇ مەكتەپتىن كۆتۈرۈۋېتىپ ئاشۇنداق ئوقۇدى. ئابلەت بالامنى ئالساق، بۇ بالام بېيجىڭدا ئوقۇدى، چېڭدۇدا ئوقۇدى، ئىچكىرى ئۆلكىدە ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن موسكۋاغا بېرىپ 5 يىل ئوقۇدى. مۇشۇ جەرياندا بىزگە ئېسىلمىدى. ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپ، ھۆكۈمەتنىڭ ياردىمى بىلەن، مەكتەپنىڭ ياردىمى بىلەن ئوقۇپ، مۇشۇنداق دوكتور بولدى بالام. ئەمدى كېلىنلىككە كەلسەك، بىز بالىلارغا قاراپ كېلىننى تاشلاپ قويغىنىمىز يوق. بىز قۇدا بولۇشتا ئانداق ئورۇن تاللىمىدۇق. بالىنىڭ تاللىشىغا يول قويدۇق. بالىنىڭ بۇ تۇرمۇش ئىشلىرىغا بىز ئارىلىشىپ، مۇنداق قىلغىن، ئانداق قىلغىن دېمەيمىز. ئەمدى قەدىردىن ئەپەندىم، سىز مۇشۇ ئائىلىدىكى پەرزەنتلەرنىڭ چوڭى ئىكەنسىز. ئۇنىڭ ئۈستىگە بايام تونۇشتۇردۇق، قاراقاش ناھىيەلىك بەشىنچى ئوتتۇرا مەكتەپنىڭ مۇدىرى دەپ. ئەمدى بەلكىم مۇشۇ سەككىز پەرزەنتنىڭكى بىلىملىك، غايىلىك، ئەقىدىلىك، سۈپەتلىك تەربىيەلىنىشتە گۈلۈمخان ھەدىمىزنىڭ سىلەرگە كۆرسەتكەن تەسىرى ئالاھىدە چوڭغۇ دەيمەن. ئەنە بىز ئۇيغۇرلاردا «ئات ئاتىدىن، ئادەم ئانىدىن» دەيدىغان ماقال تەمسىل بار. ئانام مۇشۇ ماقال تەمسىلنىڭ بىر تىپىك شاھىدى. ئانام بىزنى تەربىيەلەش، مۇشۇنداق قاتار قوشۇش جەريانىدا نۇرغۇن جاپالار چەككەن. بىرەتتىن ئانام بىزنى ئەمدى كۇيېزىسقا بارغان ۋاقىتتا بىز بالىلار ناھايىتى كىچىك. مۇشۇ جەرياندا ئەمدى ئانام خىزمەت قىلمىسا تېخى بولمىغان. ئائىلىنىڭكى بىر پۈتۈن يۈكىنى كۆتەرمىسە تېخى بولمىغان. ئانامنىڭكى مۇنداق بىر نەچچە تۈرلۈك ئالاھىدىلىكلىرى بار. ئانام بەك ئىرادىلىك، جاپاغا چىداملىق، ئۆزى بەك تىرىشچان. ئەنە مۇشۇ ئائىلىنىڭكى يۈكىنى، جاپاسىنى جىق تارتىپ، بىزنى قاتارغا قوشتى، ياخشى ئوقۇتۇپ، مۇشۇنداق تەربىيەلىدى بىرىنچىدىن. ئىككىنچىدىن، ئانام ئەمدى خىزمەتنىمۇ شۇنداق ياخشى ئىشلەيتتى. مۇشۇ كۇيېزىستا ئىشلىگەن ۋاقىتتا مەكتەپلەردە، يېزىلاردا داۋاملىق ئىلغار ئوقۇتقۇچى بولۇپ باھالىنىدىغان، مۇكاپات ئالىدىغان. بىر نەچچە قېتىم ئانام ناھىيە، ۋىلايەت، ئاپتونوم رايوننىڭكى تەقدىرلەش مۇكاپاتلىرىغا ئېرىشكەن. 70 نەچچىنچى يىلى دەيتتىم، شۇ ۋاقىتلاردا مەن شۇ ئېسىمدە بار، شۇ ۋاقىتتا ئانامنىڭكى مۇشۇ خىزمەت جەريانىدىكى ئىش ئىزلىرى گېزىتلاردا، ژۇرناللاردا ئېلان قىلىپ تەشۋىق قىلىنغان خوتەن ۋىلايىتىدە. بۇ خىزمەتنى ياخشى ئىشلەش ئەھۋالى ئانامنىڭ بۇ بىزگە ھەممىمىزگە تەسىر قىلغان. ئۈچىنچىدىن، ئانام بەكمۇ چېۋەر. ناھايىتى گۈزەللىككە ئىنتىلىدىغان ئايال. ئەتىگەندە قوپساق، كىيىملىرىمىزنى كىيىپ ماڭساق، ئاشۇ تۈگمىلىرىمىزگىچە بىردىن بىر قاراپ، رەتلەپ بىزنى. سومكىلىرىمۇ ئاندا قالايمىقان ئاستۇرماي، ئۆلچەملىك ئاستۇرۇپ، ھە، ماڭلا بالىلىرىم مەكتەپكە دەپ يولغا سالىدىغان. بىز ئۆزىمىزنىڭ پىڭفاڭ ئۆيدە ئولتۇرۇپ چوڭ بولغان. بىز مۇشۇ ئۆيدە بىر باغچىدا ئولتۇرغاندەك ئولتۇرۇپ. شۇنداق يازىۋاتقان بولسا، ئانام ئاشۇ ئېتىزلىقلىرىمىزدا، ئۆينىڭ ئەتراپىدا گۈللەرنى تېرىپ، شۇنداق گۈلگە ئالاشتۇرۇپ، باغلاردا مېۋىلى پىشقان سەي كۆكتاتنى بىزنىڭ دادام، ئانام سەي كۆكتاتنى بازاردىن ھازىرمۇ ئالمايدۇ، ئۆزى ئولتۇرۇپتۇ. شۇ ۋاقىتتىمۇ ئاشۇنداق سەي كۆكتاتلىرىنى تېرىپ، ئانام سەينى ئوتاپ، باشقۇرۇپ، شۇ سەيلىرىنى ئۈزۈپ ئەكىرىپ بىزنى تاماق ئېتىپ بېرىپ مۇشۇنداق باقاتتى. تۆتىنچىدىن، بىزنى تەربىيەلەش جەھەتتە، بۇنىڭكى ئەمدى بالا تەربىيەلەش ئۇسۇلى بىر ئۆزگىچە ئۇسۇل ئەمدى. مەكتەپتىن قايتىپ كەلگەندىن كېيىن، تاماقلىرىنى ئېتىپ، بىزنى ئورۇنلاشتۇرۇپ بولغاندىن كېيىن، ئۆگىنىش ئەھۋالىمىزنى سورايتتى دادام بىلەن ئىككىسى ئولتۇرۇپ. قانداق بۈگۈن مەكتەپتە نېمە ئىش قىلدىڭلار بالام؟ نېمە نېمە دەرس ئۆتتى؟ ياكى دەرسلەرگە نىسبەتەن باشقا دەرسلەرنىمۇ چۈشىنەلىدىڭىزمۇ؟ بىلدىڭىزمۇ؟ تاپشۇرۇقلارنى ئىشلىيەلىدىڭىزمۇ؟ ئىشلىيەلمىدىڭىزمۇ؟ مانداق تەلەپلەرنى ئوتتۇرىغا قوياتتى. ئىمتىھان تۆۋەن نومۇر ئەپ كەلسەكمۇ ياخشى. مانا، يەنە تىرىشىڭ. مۇنداق باشقىچە ئۇسۇل بۇ. بىزنى مۇشۇنداق بىر خىل ئەركىن، ئازادە قويۇۋېتىپ، مۇشۇنداق تەربىيەلىدى. بۇ جەھەتتە ئانامنىڭكى بىزگە بولغان تەسىرى ناھايىتى كۈچلۈك. ناخشا ئاڭلىغۇمىز كەلسە، ناخشا ئوقۇپ بېرەتتى بىزگە. ئانام دەرس تەييارلىق قىلسا، بىز بىللە بېرىپ تاپشۇرۇقىمىزنى ئىشلەيتتۇق ئۆيدە. بەشىنچى جەھەتتىن، بىزنىڭ ئائىلىدە بەلگىلىك ئۆلچەم بىلەن ئائىلە ئىشلىرى ئورۇنلاشتۇرۇلاتتى. بىز مەكتەپتىن قايتساق، ھەممىمىزنىڭكى ئائىلىدە ۋەزىپىمىز بار. ھەتتا ئانام، دادام تاماق ئەتسە، بىز ئاشۇ تاماققا تەڭ ياردەملىشىمىز بىر، ھەممىمىز. ھەممىمىز، بىزنىڭ ھازىر مۇشۇ يەردە تۇرۇپتۇ، بىر تۇغقان ئىنىلىرىم، سىڭىللىرىم، ھەممىمىز بىر ئائىلە ئىشىنى ھەممىسىنى قىلالايمىز بىز. مۇشۇنداق بولغاچقا، بىز تۇرمۇشنىڭكى جاپاسىنى، تەمىنى تېتىپ چوڭ بولغان بالىلار بىز. ئالتىنچىدىن، بۇ ئانام بەك سىرداش ئادەمگە. ئاشۇ كىچىك ۋاقتىمىزدىن باشلاپ سىردىشىتقان. ھازىرمۇ كۆپ سىردىشىتىمىز. مۇشۇنداق بولغاچقا، بىزنىڭ ئائىلىدە بىز ما بىر تۇغقانلار، مۇشۇ ئائىلىنىڭ ئۆملۈكىمىز مۇشۇنداق ياخشى. ئەگەر بىر ئائىلىدە ياكى بىرەر بىر تۇغقىنىمىزنىڭ ئارىسىدا ئۇنىڭغا بىر ئېھتىياج بولسا ياكى بىر قىيىنچىلىققا دۇچ كەلسە، بىز پۈتۈن ئائىلە ھەممىمىز، ئائىلە ئەزالىرى مۇشۇ بىر تۇغقانلىرىمىز ئاشۇنىڭ قىيىنچىلىقىنى ھەل قىلىپ بولۇپ، ئاندىن ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلىمىز. ئۇندىن باشقا بىزنىڭكى مۇشۇ دادامنىڭ بولسۇن، ئانامنىڭ بولسۇن، پۈتۈن جەمەتى ئانامنى ئەڭ چوڭ ئانا ھېسابلايدۇ بىز جەمەتتە. بىزلا تەڭ نەۋرە چەۋرىلەر مۇشۇ ئۇرۇق تۇغقانلار ئارىسىدا. بىرى، باشقا ئانامنىڭ ئاتىلىشى يوق. ئانا، گۈلۈمخان ئانا دەيدۇ ھەممەيلەن. ھەر قانداق ئىشى بولسا ئانام قېشىغا كېلىدۇ. ئەمدى روشەنگۈل، بىلىشىمچە سىز مۇشۇ ئائىلىگە تۇنجى بولۇپ كېلىن بولۇپ كىرىپسىز. مۇشۇ قېيىنئانا بىلەن كېلىنلەر مۇناسىۋىتى ئىنتايىن نازۇك ۋە زىل مۇناسىۋەت. كېلىن بولۇش سۈپىتىڭىز بىلەن قېيىنئانىڭىزغا، يەنى گۈلۈمخان ئانىغا زادى قانداق قارايسىز؟ مەن 85-يىلى 11-ئايدا توي قىلىپ، مۇشۇ ئائىلىگە كەلگەن بالا بولاپ. ئۇ ۋاقىتتا ئانامنىمۇ، دادامنىمۇ تونۇيتتىم، چۈنكى ئانام ماڭا دەرس بەرگەن. مەن سىنىپتا ئۆگىنىش باشلىقى ئىدىم. ئانام دەرس بېرەتتى. ئاناممۇ ماڭا ئەمدى بىر خىل ياخشى كۆرگەن ھېس تۇيغۇ ماڭا پەيدا بولدى-دە، ئەمدى شۇ ۋاقىتتا. ئانداق قىلىپ سىپەننى پۈتكۈزدۇق. سىپەننى 7-ئايدا پۈتكۈزدۈم، 11-ئايدا توي قىلدۇق. مەن 19 يېشىمدا كېپتىمىكەن ئائىلىگە، 50 ياشقا كىردىم مەن. 31 يىللاپ كېلىن بولغىلى. ئانامنى بەك ياخشى كۆرۈپمەن. ئۆز ئانامغا ئوخشاش. باشقىلار قېيىنئانام، قېيىنئاتام دېسە، ماڭا بەك غەلىتە تۇيۇلىدۇ ئەمدى. پەقەت مەن ئاندا دېگۈم كەلمەيتتى. ئۆزۈمنىڭ ئانىسىغا سېلىشتۇرۇپ باقىپتىمەن ئەمدى ئۆرگۈرەپ. مەن ئانامنىڭ قېشىغا كەلسەم، بىر كېچە كۈندۈز ئۇخلىماي، ئايدا پاراڭلىشىپ قېتىمىز ئەمدى. ئانام، مېنىڭ ئانام بىراز كامسۆز، ئانامنى ئايدا دەيمەن. سىز بىلەن ئوبدان پاراڭلىشالمايمەن مەن، ئانام بىلەن ئوبدان پاراڭلىشتىم دەپ. ئانام بەك كۆيۈنۈپتۇ بىزنى. مەيلى خىزمەتتە بولسۇن، مەيلى ئائىلىدە بولسۇن، مەيلى مۇشۇ ئوغۇل-بالىلارغا مۇئامىلە قىلىش جەھەتتە بىزنى ئىنچىكىلىك بىلەن تەربىيەلەپ چوڭ قىلدى. ئەمدى مەن مۇشۇ ئانامنىڭ تەربىيىسى ئاساسىي جەھەتتىن تەربىيىسىنى ئەپ چوڭ بولدۇم دەپ قارىمايمەن. مەيلى خىزمەت بولسۇن، مەيلى مۇشۇ ئائىلىنى تۇتۇش بولسۇن، ھەر جەھەتتىن ھەم جىق نەرسىلەرنى ئۆگەندىم. ئەمدى ئادەم دېگەندە 100% توغرا ئىش قىلدىم دېمەيمىز. كېتىپ بېرىپ كەمچىلىكنى سادىر قىپمىز ئەمدى. لېكىن ئانام نۇرغۇنلىرىنى ئۆتكۈزۈۋاتىدۇ، ئۆزى بىلىپ قالسۇن دەپ. ئەمما بىر دىققەت قىلىدىغان نۇقتا بولغان چاغدا، سىلەر مۇشۇنداق قىلدىڭلار يا مۇنداق، مانا مۇنداق تۈزەتسەڭلار بوپتۇ دەيتتى، ئەمما بىز يەنە تۈزىتىۋاتىمىز. بىز يەتتە كېلىن بار، مەن تۇنجى كىرگەن، قالغان كېلىننىڭ ھەممىسىنىڭ ئىشلىرىغا شۇ مەن ئارىلىشىپ بىللە ئۆيلۈك چاغلىقلاپ ھەممىسى بالا-ۋاقىلىق بولدى. ئەمدى ئانامدىن قالسا مەن مۇشۇ كېلىنلەرنى ھەممىسىنى بىللە يېتەكلەپ، بىر مېنىڭ گېپىمنى ئاڭلايتتى بۇلار. مەن نېمە دېسەم شۇنىڭغا بويسۇنۇپ، مەن ئۆزۈم پەخىرلىنىمەن شۇ جەھەتتىن ھەم. چۈنكى ئانام مۇشۇنداق قىلدى ئەمدى مېنى مۇشۇ جەھەتتىن. ئەمدى ئۇندىن باشقا ئانامنىڭ مۇشۇ بىزلەرگە كۆيۈنۈش جەھەتتە ئوغۇل-بالىلىرىغا دېمەي بىزگە خەيرخاھلىق قىپتۇ. مەن ئاشۇ توي قىلىپ 15 يىل بولغاندا 2000-يىلى. ئاران يىغقان ئالتۇنلىرىمدىن ئاجاپ كەتتىم ئۆيگە ئوغرى كېلىپ. ئەمما شۇ ئانام 3000 كوي پۇلنى تەييار قىپتىكەن. ئاشۇ بىر نەرسىنى ئەپ سېلىۋېلىڭ دەپ ماڭا ئاشۇنداق پۇل بەرگەن ئەمدى. بۇ ئانامنىڭ كۆيۈمچانلىقىنى مۇشۇ يەردىن كۆرۈۋاتىمەن ئەمدى. ئۇندىن باشقا ئانامنىڭكى پاكىزلىق، گۈزەللىككە ئىنتىلىش نېمىسى بەك كۈچلۈك ئانامنىڭكى. مەن ئاشۇ ئۆيگە كەلسەم، ئاددىيسى يېتىپ، دەسسەپ كەلگەن چاغلىرىمدا ئەمدى يېتىپ قوپقان جايىمىزنى يىغىپ قاپ بۇيان چىقسام، ئانام كېلىپ قايتا يىغىۋاتىتتى. چۈنكى مەن ئانام بىلەن يىغالماپتىمەن-دە ئۇ جايىنى ئەمدى. ئۇندىن باشقا كەسىپچانلىقىم بەك يۇقىرى. ئىككىمىز ئوقۇشقا بارغىلى قوپتۇق. ئەمما ئۇ بىر يىل بۇرۇن بارغىلى قوپتۇ، مەن تۇغۇپ ياتقان مۇشۇ ئانام قەشقەردىن كېلىپ رۇخسەت سوراپ، ئىككىسى تەڭ بارسۇن، يالغۇز بېرىشقا بولمايدۇ دەپ ماڭا توختىتىۋاتتى بارغىلى قويماي. ئاندىن مارىپ شەھىرىگە ئوقۇغىلى كەلدۇق 88-يىلى. ئايا كەلگەندىن كېيىن ئىككىلىمىز ئەدەبىياتقا ئىمتىھان بېرىپ كېتىپتىمىزكەن. كەلگەندىن كېيىن مېنى ئانام سىياسەتكە چىقىرىۋېتىپتۇ. چۈنكى ئىككىيلەننىڭ كەسپى ئوخشاش بولسا، كېيىن بىرىنىڭ تەييارلىقىنى بىرسى قىلغان، بىرىنىڭ دەرسىنى بىرسى ئۆتەپ قويتى دەپ، مۇنداق جەمئىيەتتە مۇنداق بولاپ قاپتۇ، ئىككىسى ئوخشاش كەسىپتە بولمىسۇن دەپ، ئىككىمىز ئىككى كەسىپتە ئوقۇغان. ئەمدى ئانام بەك كۆيۈمچان، بەك مېھرىبان. بىز يەتتە كېلىن، يەتتە قىز بالىدەك بىر ئائىلىدە. بىرسى-بىرسىمىزنىڭ كەينىدىن غەيۋەت، شىكايەت يوق. بەك ھۆرمەت قىلىمىز بىرسى-بىرسىمىزگە. بالا تۇغقان غەسىپ ئەمەس. سەككىزنى تۇغۇپ چىققانلىقىم ئەمەس بۇ. بۇنىڭ پەقەت بالىلارنى ياخشى تەربىيەلەپ، جەمئىيەتكە ياراملىق ئادەم قىلىپ بەرگەنلىكىم ئۈچۈن چىقتىم دەپ ئويلايمەن. بۇ دادامنىڭ، ئانامنىڭ ئوقۇغۇچىلىرى، ئوقۇتقان بالىلىرى بۇنى بەك ھۆرمەتلەيتتى. ئوقۇتۇش ئەپ بېرىپ، ئايلىق قايتسا، ئۇ بالىلار شۇ دادام، ئانامغا ئەگىشىپ بىزنىڭ ئۆيگە كېلىۋاتقان ئەمدى بۇلار. ئېرىشىمەن دېسەك، تۆھپە قوشالىساق بولدى بىز. بىز بىر ياخشى كېلىن، ياخشى ئانا، ياخشى ئۇستاز بولۇش ئۈچۈن ئۆز ئەمەلىيىتىمىزنى كۆرسىتەلىسەك، ئاشۇنى ئان تۆھپىمىز يارىتىلغان بولىدۇ. ئەمدى گۈلۈمخان ھەدە، مەن ئويلاپ قالدىم، سىزنىڭ پەرزەنت ۋە كېلىنلەرگە بولغان تەربىيە ئۇسۇلىڭىزدا بەلكىم مائارىپ ئەقىدىسى ئالاھىدە رول ئوينىدىغۇ دەيمەن. مەن بىر قانچە يىل پەلسەپە دەرسىنى ئۆتتۈم. پەلسەپە دېگەن ئەمدى جەمئىيەت، تەبىئەت، ئىنسان تەپەككۇرىنى تەتقىق قىلىدىغان مۇشۇنداق بىر پەن بۇ. ئاشۇنداق بولغاچقا ماڭا سىڭىپ كەتكەچكە، ئەمدى بالىمنى تەربىيەلەشتىمۇ ئاشۇ ئۇسۇل بويىچە تەربىيەلەگەنمەن. بالىلارغا ئومۇمەن تەربىيە بېرىشتە ئائىلىنى سۆيۈش، ئائىلە ئارقىلىق ۋەتەننى سۆيۈش، خەلقنى سۆيۈش، خەلقنى سۆيۈپ بولۇپ ئاتا-ئانىنى سۆيۈش، ئۇرۇق-تۇغقانلارغا مېھرىبان بولۇش. مەن ئاشۇ بالىلىرىمنى مۇشۇ دەرس سۆزلىگەچ، ئادەتتە ئۆيدە بالىلارنىڭ ئوتتۇرىسىدا مۇنداق بىر ياكى بىزنىڭ ئوتتۇرىمىزدا زىددىيەت بولۇپ قالسا، تۇغقانلار ئارىسىدا، پەلسەپە دەرسىنى ئۇزۇن ئۆتكەندىن كېيىن زىددىيەتنى ھەل قىلىش ئۇسۇلىنى مەن بىلىتمەن. ئاشۇ سۆزلەپ تۇرۇپ، دەرسىمگە كىرىشتۈرۈپ قويدۇم بالىلارغا تەربىيە قىلىپ. ئەمدى بالىلىرىمغىمۇ يەتتە خوتۇن ئەپ بەردىم، يەتتىسى بولۇشۇپ قاتار ئولتۇردۇم ئىشقىلىپ. زىددىيەت چىقسا ئۆزۈم ھەل قىلىۋاتاتتىم مەن. بالامدا بولسا بالامدا. سەن بار. سەن تۈزەت. ئايالىڭ مۇنداق، مۇنداق، مۇنداق ئىش قىلدى. بۇنىڭ مۇنداق تۆھپىسى بار. نېمە دەيسەن دەپ. مۇشۇنداق تەربىيە قىلىش ئارقىلىق بالىلار ھەممىسى ئەمدى توي قىلدى، بىر ئۆلگۈچەكلىك بولدى. كونايدى. ھەممىسى مېنى ئانام دەيتتى. ھەتتا نەۋرىلىرىممۇ ئەمدى، نەۋرىلىرىمنى تەربىيەلەشتىمۇ، مەن سىزنىڭ بالىڭىز، سىز ئابدان ئوقۇتمىدىڭىز، ماڭا مۇنداق ئابدان ئوقۇتتى دەيدىغان گەپ يوق، يۈزگە ساتقان. بالا تۇغقانغا ھېساب ئەمەس. سەككىزنى تۇغۇپ چىققانلىقىم ئەمەس بۇ. مانا پەقەت بالىلارنى ياخشى تەربىيەلەپ، جەمئىيەتكە ياراملىق ئادەم قىلىپ بەرگەنلىكىم ئۈچۈن چىقتىم دەپ ئويلايمەن. ئاددىي بىر قىزىم بار. بۇ قىزىم ئۆكۈنسە مەن ئۆيدە تۇرغۇزمايتقان. ئەتىگەن كېچە چوغاندا تاماق ئېتەمسىز يانغا چىقىپ دەيتمەن. بولمىسا شۇنداق كۆرگۈم كېتىدۇ، قېشىمدا تۇرغۇزغۇم كېتىدۇ، لېكىن قاپچە كەت دەيتمەن بالامنى. بىر كېچە قوناڭ بالام قېشىمدا. ھە، بىر مۇڭدىشىپ ياتىلى دېمەيتمەن. مۇشۇنداق قىلىپ ئانىمۇ شۇ بىر ئەۋلەن بۇلاشتۇرۇپ، بالىسى بولدى، ئۆزىنىڭكى ھۆددىسىنى ئۆزى چىقارلىق. كېلىنلەرگە نىسبەتەن مەن كېلىننىڭ ياقتۇرمايدىغان بىرەر ئىشى بولسا، مەن بالامغا دېمەيتقان. قەتئىي دېمەيتتىم بالامغا. ئاشۇ كېلىننى ئەكېلىپ، ئاغرىنسىمۇ مەيلى، ئاشۇ ئۆزىگە دېيتمەن. چۈنكى بالىغا دېگەندىكىن سەن ئۆيگە كەلگەن، سەن مۇنداق قىپسەن، مۇنداق قىلىسەن، ئانام دەپتۇ بۇنى، يا دادام دەپتۇ، دەپ بىزگە مۇنداق ئىشەنمەيدىغان بولاپ قالدى بالىلار دەپ، مەن دېمىگەندىكىن، بۇ كېلىنمۇ ھەممىسىنىڭ مىجەزىمنى، ئۆيتۈش ئۇسۇللىرىمنى، بالا تەربىيەلەش ئۇسۇللىرىمنى ھەممىسىنى كۆنۈپ كەتتى بۇلار، ماتۇقىدا. ھازىر نەۋرىدىن 19ى بار. پەي نەۋرىدىن ئۈچى بار. ئەمدى نەۋرىلەرنىڭ ئىچىدىن ھازىر خىزمەتكە چىققىنى ئۈچ. ئۈچتىن ئىككىسى ئوقۇتقۇچى. ئەمدى ئىككى ئوغۇل نەۋرەمنى ھەربىيلىككە دەۋەت قىلدىم. ھەربىيلىككە بېرىپ، ھەربىيلىك ۋەزىپىسىنى ئۆتەپ كەلدى. قەدىردان ئەپەندىم، ئەمدى بۇلار ئىككىلىسى ئوقۇتقۇچىكەن، بەلكىم سىزنىڭمۇ كۆز كۆرۈنگەن بىر مائارىپچى بولۇشىڭىزدا، ئوقۇتقۇچىلىق كەسپىگە ۋارىسلىق قىلىشىڭىزدا مۇشۇلارنىڭ تەسىرى چوڭقۇرغۇ دەيمەن. شۇنداق. باشلانغۇچ مەكتەپلەرگە كىرگەن ۋاقىتلىرىم دادام بىلەن ئانام كوي يېزىسىغا كېلىپ، مۇشۇ يەردە خىزمەت قىلدى. دەسلەپتە بىزنىڭ ئاشۇ ئۆز مەھەللىمىزدىكى بىر باشلانغۇچ مەكتەپنى قۇرۇپ، ئاشۇ مەكتەپ ئوقۇغۇچى قوبۇل قىلىپ ئوقۇتتى. ئانىڭدىن كېيىن دادام، ئانام شۇ يېزىدىكى بىر نەچچە ئوقۇتقۇچىلار بىلەن بىرلىشىپ، كويا يېزىلىق ئوتتۇرا مەكتەپنى قۇرغان. بۇ دادامنىڭ، ئانامنىڭ ئوقۇغۇچىلىرى، ئوقۇتقان بالىلىرى بۇنى بەك ھۆرمەتلەيتتى. ئوقۇتۇش ئەپ بېرىپ، ئايلىق قايتسا، ئۇ بالىلار شۇ دادام، ئانامغا ئەگىشىپ بىزنىڭ ئۆيگە كېلىۋاتقان ئەمدى. ئۆيگە كېلىپ، بۇلاردىن دەرس سوراۋاتقان، مۇشۇلار ئىش قىلسا بىللە ئىش قىلىۋاتقان ئۆينىڭ ئىچىدە. مۇشۇنداق بەك ھۆرمەت قىلاتتى. ئۇندىن باشقا ئەمدى ماۋۇ ھۆددە چىقسا، يەل-يېمىشنى غۇرۇ بولسا، ئۈجمە پىشسا، مۇشۇنداق بولسا، ئاشۇ بىر نەرسىنى ئەكىپ شۇ دادام، ئانامغا سوۋغا قىلاتتى. ئوقۇغۇچىلىرىنىڭ ئاتا-ئانىلىرىمۇ بەك ھۆرمەت قىلاتتى ئانام، دادامغا. مۇشۇنداق بولغاچقا، مۇشۇ باشلانغۇچ مەكتەپتە ئوقۇغان ۋاقتىمدا مەندە شۇ بىر كەلگۈسىدە مۇشۇ دادام، ئانامدەك بىر ئوقۇتقۇچى بولاي دېگەن مۇشۇ ئىرادە مەندە تىكلەنگەن. ئۇنىڭدىن كېيىن مەن خىزمەتكە قاتناشتىم، جەمئىيەتكە يۈزلەندىم. بۇ جەرياندا دادام، ئانامنىڭ ئوقۇغۇچىلىرى ناھايىتى كۆپ. مەن توي تۆركۈنلىرىگە بارسام ياكى بىر ئاممىۋى سورۇنلارغا بارسام، مۇشۇنداق يەردە دادامنىڭ ئوقۇغۇچىلىرى مېنى كۆرگەندە مېنى ئىزدەپلا يېنىمغا يۈگۈرۈپ كېلىپ، ۋاي، مۇئەللىم خانىم ئوبدان تۇردىمۇ؟ تىنچلىقمۇ؟ مەندىن سېغىنىپ سالام دەڭ. مەن پالانى يىلى ئوقۇغان مانداق ئىسىملىك ئوقۇغۇچىسى، دەپ مۇشۇنداق دادامغا، ئانامغا سالام يوللايدۇ. دادام ئانامنى ھازىرغىچە ئوقۇغۇچىلىرى يوقلايدۇ. مۇشۇنداق بولغاچقا، مەن مۇشۇ خىزمەت قىلىش جەريانىدا مۇشۇ دادام ئانامنىڭكى ئۆز كەسپىنى قىزغىن سۆيۈش، خىزمىتىنى ياخشى ئىشلەش، مۇشۇ جەھەتتىكى تەسىرىدىن ھازىرغا قەدەر ماڭا بۇ 35 يىل بولدى. مائارىپ خىزمىتىدە خىزمەت قىلىۋاتقىلى، ئوقۇتقۇچى بوپتىمەن. ھازىر مەكتەپ مۇدىرى بولۇپ ئىشلەۋاتىمەن. مەن ئۆز خىزمىتىمنى مۇشۇ ئىككىيلەننىڭ تەسىرىدىن تاللىغان، ھازىرغا قەدەر مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتىمەن. ئەمدى روشەنگۈل، سىز ھازىر ھەم كېلىن، ھەم ئانا، ھەم ئۇستاز بولۇش سۈپىتىڭىز بىلەن مۇشۇ ئائىلە، ئەۋلاد ۋە جەمئىيەتنىڭ ھۆددىسىدىن چىقىپ كېلىۋاتىسىز. مۇشۇ پۇرسەتتە ياش كېلىنلەرگە قانداق مۇراجىئەت قىلىسىز؟ مەن مۇشۇ ئانىلار بايرام مۇناسىۋىتى بىلەن ئاۋۋال ئانامنىڭ بايرىمىنى تەبرىكلەيتتىمەن. مەن ھەم ئانا بولاپتىمەن، كېلىن بولاپتىمەن، ئۇستاز بولاپتىمەن. بىز ئانا بولغانلىقىمىز ئۈچۈن، كەسىپ ئىگىسى بولغانلىقىمىز ئۈچۈنلا نەتىجە قازاندۇق دېگىلى بولمايدۇ. بىز جەمئىيەتكە قوشقان تۆھپىمىز، ئەۋلادلارنى تەربىيەلەش پائالىيىتىمىز، ئۇنىڭدىن باشقا ئۆزىمىزنىڭكى جەمئىيەتتە راۋاجلاندۇرغان ئارتۇقچىلىقىمىز ئارقىلىق بىزنى باشقىلار ھۆرمەتلەيتتى ئەمدى. بىز ئانىلار سەمىمىي، ئاق كۆڭۈل، ئەخلاق پەزىلەتلىك، ھۆرمەتلەش ئىدىيىسى بولغان مۇشۇ بىر دەستۇر ھەممە ئانىلاردا بولۇشى كېرەك دەپ قارايمەن. ئۇنىڭدىن باشقا يەنە قېيىنئانا كېلىن ئوتتۇرىسىدىكى بۇ زادى زىل مۇناسىۋەت. نۇرغۇن ئادەملەرنىڭ مۇشۇ قېيىنئانا كېلىننىڭ چىقىشالماسلىق، ئىشقىلىپ ياخشى گەپ ئاز. كوت-كوت گەپ جىق تۇرمۇشتا. ئەمدى بىز مۇشۇ قېيىنئانا كېلىن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت جەھەتتە بىز كېلىنلەر مۇشۇ قېيىنئانىمىزنى ئۆزىمىزنىڭ ئانىسىغا ئوخشاش كۆرەلىسەك، ئانىمىزنى ئەسلىگەن ۋاقىتتا شۇنىڭ قېشىدا بىللە مۇشۇ ئانامنى بىللە ئەسلىيەلىسەك بىز، ئان ئوتتۇرىمىزدىكى مۇناسىۋەت ھەقىقىي بولغان بولىدۇ ئەمدى. بۇ ئاناممۇ بىزنى چۈشىنىدۇ، چۈنكى بىزنىڭ قەلبىمىز ئەمەلىيىتىمىزنى ئىپادىلەپ بېرىدۇ. بىز ھازىر كېلىن، كەلگۈسىدە قېيىنئانا بولىمىز، ئانىلار. قېيىنئانا بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مۇناسىۋەتنى تەڭشەش يەنە ئۆزىنىڭ بېشىغا كېتىدۇ. مەنمۇ قېيىنئانا بولاپ باقتىم. بولغىنىمدىن كېيىن مەن نۇرغۇنلىغان سەۋەنلىكنى ئۆتكۈزەپتىمىكەن. ئەمدى كېلىننىڭ قىلغان ئىشلىرى ئادەمنىڭ كۆزىگە ھەر خىل كۆرۈنىدىكەن. شۇ جەھەتتە مەن مۇنداق ئىشنى قىپتىمىكەن دەپ مۇنداق خۇلاسە چىقارغان مەن ئەمدى. ئېرىشىمەن دېسەك، تۆھپە قوشالىساق بولىدۇ بىز. بىز بىر ياخشى كېلىن، ياخشى ئانا، ياخشى ئۇستاز بولۇش ئۈچۈن ئۆز ئەمەلىيىتىمىزنى كۆرسىتەلىسەك، ئاشۇنى ئان تۆھپىمىز يارىتىلغان بولىدۇ. ئەمدى تارىختا نۇرغۇنلىغان داڭلىق شەخسلەر ئۆتكەن. ئەمدى مۇشۇنداق نەتىجىلەرنى، غەلىبىلەرنى يارىتىشنى ئۈستىدە ئىزدەنسەك، شۇ غەلىبىلەرنىڭ كەينىدە ئانىدىن ئىبارەت ئۇلۇغ بىر ئىنساننىڭ بارلىقىنى چۈشىنەلەيمىز. ئانا بىر قولىدا مۈشۈكنى تەۋرەتسە، بىر قولىدا دۇنيانى تەۋرىتىدۇ دەيدىغان ھېكمەتلىك سۆز بار. بىزنىڭ ئۆيدىكى بالىلارنى تەربىيەلەشتە ھەر ئىككىمىز جاپا تارتتۇق، مەندىنمۇ بەكرەك ئايالىم جاپا تارتتى. بىزنىڭ مۇشۇ ئائىلىدىكى ئوقۇتۇش، بالىلارنى تەربىيەلەش، بالىلارنىڭكى جۆرە تاللاش، توي قىلىش ھەمدە ئائىلىدىكى ھەرقانداق بىر پائالىيەتنىڭ ھەممىنىڭ باش لايىھەلىگۈچىسى ئەسلى دادام. بۇ يەردە دادام ھەرگىز بۈگۈن بۇنى بىزگە بىۋاسىتە دېمەيدۇ. پەقەت بۇنى ئانام ئارقىلىق، پەلسەپىنىڭ نەزەرىيىسى ئارقىلىق بۇنى ھەقىقەتكە ئايلاندۇرىدۇ. ھازىر بۇلار ئۆزىنىڭ مۇشۇ ۋەزىپىسىنى ئادا قىلىپ بولغاندىن كېيىن يەنىلا بىزنى داۋاملىق تەربىيەلەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بايا داداممۇ سۆزلەپ ئۆتتى، ئەڭ ئاساسلىق كۈچنى بۇلار نەۋرىلەرگە، پەنەۋرىلەرگە قارىتىۋاتىدۇ. گۈلۈمخان ھەقىقەتەن ئالىي ئەخلاقىي پەزىلەتكە ئىگە ئۇلۇغ ئانا ئىكەن. بالىلىرىنى ياخشى تەربىيەلەپ، ئىستىقباللىق قىلىپ، نەتىجىلەرگە ئېرىشتۈرۈپ، ياخشى كۈنگە ئېرىشتى. بىزمۇ ئانا، بىزنىڭ نۇرغۇن بۇ تەرەپتىن يېتىشسىزلىكلىرىمىز، كامچىلىقلىرىمىز باركەن، ناھايىتى ياخشى تەسىراتقا ئېرىشتىم. مەن بۇ ئۆيدىكى ئەڭ كىچىك كېلىن، ھەم مەن خوتەندىن ئەمەس، باشقا يۇرتتىن. مەن گەرچە باشقا يۇرتتىن بولساممۇ، بۇ ئائىلىدە ھېچقانداق يالغۇزلۇق ھېس قىلىپ باقمىدىم ھازىرغا كەلگۈچە. بولۇپمۇ بۇنىڭدا گۈلۈمخان ئاپامنىڭكى رولى ھەممىدىن زور. خۇددى ئۆز ئاپامدەك، گەرچە ئاپام بولمىسىمۇ، ئاپامنىڭ يوقلۇقىنى چاندۇرماي، نەچچە يىلدىن بېرى ماڭا مېھرىبانلىقىنى بىلدۈرۈپ، مېنى ھەر جەھەتتىن يار-يۆلەكتە بولۇپ، ماڭا خاتىرجەم، ئىناق-ئىجىل ئۆتۈشىمىزگە ئاساس بولۇپ كەلگەن. مەن مۇشۇ ئائىلىنىڭكى بەشىنچى كېلىن بولىمەن. مەن بۇ ئائىلىگە كېلىن بولۇپ كىرگىلىمۇ شۇ 20 يىل بوپتۇ بۇ يىل. ئانام قېيىنئانا كېلىن مۇناسىۋىتىنى توغرا بىر تەرەپ قىلىپلا قالماي، يەنە يەڭگە كېلىن مۇناسىۋىتىنىمۇ ئىنتايىن توغرا بىر تەرەپ قىلىپ كەلگەن. ئەمما بىز بۇ ئۆيگە كىرگەن يەتتە كېلىن يەتتە ئانىدىن تۇغۇلغان، يەتتە خىل ئائىلە مۇھىتىدا چوڭ بولۇپ ئۆسكەن ئاشۇ يەتتە قىز بالىنى مۇشۇ بىر ئۆيگە جەم قىلىپ، خۇددى مۇشۇ ئانام ئۆزى تۇغقان يەتتە قىز بالىدەك ئاستا بىر ئىناق كېلىنلەر جەم بولغان بىر ئائىلە. مۇشۇ ئانامدىن ھەقىقەتەن پەخىرلىنىمەن. قەدىردىن ئەپەندىم، ھەرقانداق بىر شەخسنىڭ ئۆسۈپ يېتىلىشى ئائىلە، مەكتەپ، جەمئىيەتنىڭ تەسىرى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. مۇشۇ تەربىيەنىڭ ئىچىدە بولۇپمۇ ئائىلە تەربىيىسى ئۇل سېلىش خاراكتېرلىك ئاساسلىق تەربىيە دەپ قارايمىز. بەلكىم سىزنىڭ بۇ ھەقتىكى قارىشىڭىزمۇ ئالاھىدە بولۇشى مۇمكىن. بىر پەرزەنتكە نىسبەتەن ئائىلە تەربىيىسى ئىنتايىن مۇھىم. ئائىلە بۇ بالىغا، مۇشۇ پەرزەنتكە نىسبەتەن تۇنجى مەكتەپ. بۇ ئائىلە تەربىيىسىگە ئەھمىيەت بېرىش شۇ بالىنىڭكى تەربىيەلىنىپ ئۆسۈپ يېتىلىشىدە، ياراملىق ئادەم بولۇشىدا ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ. ئائىلە تەربىيىسىنى ئەپ بېرىش جەھەتتە مەن مۇنداق ئىككى تۈرلۈكلا نۇقتا بويىچە چۈشەندۈرگۈم كەلدى. بىرسى، چوقۇم شۇ ئائىلىدىكى ئانا، دادا، مۇشۇ ئائىلىنىڭ ئىگىلىرى، بىرسى ئۆزى ئۈلگە بولۇش، ئىككىنچىسى تەربىيەلەش ئۇسۇلىنى ياخشى تاللىساق، چوقۇم بۇ ئائىلە تەربىيىسىدە يەتمەكچى بولغان مەقسەتكە يەتكىلى بولىدۇ. ئەمدى ئەڭ ئاخىرىدا ئانىلار بايرىمى مۇناسىۋىتى بىلەن ئۆزىڭىزنىڭ پەرزەنتلىرىدىن ۋە كېلىنلەردىن كۈتىدىغان قانداق ئۈمىدلىرىڭىز بار ئىدى؟ ئاڭلاپ ئۆتسەك. بالىلاردىن كۈتىدىغان ئۈمىدىم، بالىلار چوڭ بولدى. ھەممە ساھەلەردە ئىشلەپ نەتىجە قازاندى. ئەمدى بالىنىڭ ئۆيىدە بالا بار ھازىر. ئاشۇ بالىلارنى ياخشى تەربىيەلىسە، بالىنىڭ ساغلام بولۇشىغا دىققەت قىلسا. تۇغقان بىلەن ھېساب ئەمەس. تۇغۇپ تاشلاپ قويغان ھېساب ئەمەس. ئۇ بالىنى ساغلام، بېجىرىم چوڭ قىلىش ئەڭ مۇھىم مەسىلە. ھەممىدىن بالىسىغا ئامراق. مەن بەك ئامراق بالىلىرىمغا. چۈنكى ئۇ بالا يۈرەكنى يەپ چىققان بالىلار. لېكىن ئۇ كۆيۈنۈش، بالىنى ياخشى كۆرۈش، سۆيەپ قويۇش بىلەن، كۆتۈرەپ مېڭىش بىلەن ئىپادىلەنمەيدۇ. پەقەت ئاشۇ بالىنىڭكى ياخشى تەربىيەلىنىپ چىقىشى، جىسمانىي جەھەتتىن، ئەقلىي جەھەتتىن بالا ئوبدان يېتىشىپ چىقىش. دۆلەت ئۈچۈن، خەلق ئۈچۈن ئۇ بالىمۇ بىر تۆھپە يارىتىپ بېرەلىسە، ئانىنىڭ رولى شۇ ۋاقىتتا تۈگەيدۇ. ئائىلە مائارىپى كېلەچەكنىڭ يول خېتى. ئاتا-ئانىلار بولسا ئائىلىدىكى تۇنجى ئۇستاز. بىز قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ تېمىدىن ئۈلگە ئېلىشىنى، گۈلۈمخان ھەدىمىزگە ئوخشاش پەرزەنت ئىشقىدا ئۆزىنىڭ بارلىقىنى بېغىشلاۋاتقان تۆھپىكار ئانىلىرىمىزنىڭ تېخىمۇ كۆپىيىشىنى چىن قەلبىمىزدىن ئۈمىد قىلىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر ھەپتە كۆرۈشەيلى. خەير خوش. ۋاي بالىلار، جان ئاكىلار. ھەمراھ توكسى كېلىپ، ئالدۇق قارىغا. ھەمراھ توكسى كېلىپ، زامانغا لايىق. ھەمراھ توكسى كېلىپ، ئالدۇق خالايىق. ئالدىڭلىما؟ ھەئە، بۇ ھەمراھ توكسى كېلىپ ئاسانلىقچە بۇزۇلمايدىكەن. نەچچە يىلغىچە كونىلار قاتارىغا تىزىلمايدىكەن. يەنە تېخى بۇ ھەمراھ ماركىلىق توكسى كېلىتنىڭ ئېلېكتر موتورى كۈچلۈك ئىكەن ئالامەت. ماڭىدىكەن قويۇندەك تېز كارامەت. شۇڭا ھەممىمىز بىردىن ئالدۇق. ھەمراھ. ھەمراھ توكسى كېلىتلىرى.